سلام سلام تطاطلتنا سمرة لو منهم تلو تحدش دينا تحسب قرين يقول نتشان حدش تم سبسكرايب قاري ترصع زي فيديو من الدنيا جمرو جنرال أب محبره ومراخبي جيش وكله يتملسن قال ملز بالزلو كونتات فقراتات علو حنت قال جن كتزارب سمعنا كان فلتنينا موتكاتات اللي محبره ومراخب محبره ومراخبيتات ما قبل كان حلت صراحة ذل خوينا لازم حنت قال سامل صح تزاربوا تم جزية زرخو بيهم تم جزية زرخو خاطر حلو ما ده كان لنا خبر جنرال جنرال تغلب سبب سلطان بلصقنا بتيك توك فكروا وعلوا له زاغ فيسبوك تكاتاتل له فيسبوك يرقول لي يا جزاي ولا ايه سرعي قلت لي تراينا ስለዚህ የለነው ላጥ የለን جنرال تغلب على جولا وعلى الواجع بحر المريت كنوسدينا እንዳበሉ ንስኩም እንተ ዋحደ ولا አይተፈክሩ እንደሆነ بحر المريت ህዝቢ ስለዚህ ችግር የለም ህዝቢ እንዳር አዚዝና ጥራይና ናሰራ አራይ جنرال እኔ ላይ حق نزارب እንታይና ክንቃለስ ተኮይና ክንዕር ተኮይና ግልጽ ቢልና ክንዛረብ ዘለና ዘሎ ኩቲረድ ብሙሉ ተሸይጡ ወሪዱ ዘሎ ንሕና አጻሪና ናይ መራሕቲ ጸገሙን ናይቲ ወታደር ጸገሙን ገሊጽና كين قصقن فرعنا أبصر توتادر كعاد ناب تراس كاتلا مسرعون أتيو بدهرية خعنا مسرعك برمسلة نبرت ملعل أتيو من يخم السهم نمعلكم توانا والناس ريكم نحنا وزي قرة جرات عبرت تدخل كلنا من يخم السهم ولا جميرو قبل علي يزبلون نخلنا يجلسين كلنا لياوي نايل يزبق قصان تايو زي فلا لك في الترزخل مسرع يخم يتخش عزوا قرن من تايو سخزول أنا نايبلشنا حدا سجمي ليز بقص أو قالوا يوكا مصراي كايدنا مالون بدم بكايدنا مالون شجري توزن يروح الخلق جن حجون زقص الزلايز مثلاً سرقي زنورو علو خسارة يزقبوا مالو بزح ناتت حزي مسألة زلوا قالوا تزتقما نافت مرار حيز خيد نحجي انت سجوا مالو يتحز يلقى بتحاز جزيون تطرطرتو هاي التحاز يلقى بخلي من قدون خيط تحاز قال سيقبرلو كفله يتقال انا زي مدرسه زيون تصقم بوليتيكاو تصقم يو قليل يكونن إلنارينا خمي كنقالس كم زلنا نراد امبر نافتنا حق مسرحو زخيد بتحق مسرحو خيد كعقسلنا كحجز ينبرنا احنا سرح وين يكونن احنا خنوقعنا خواجي تملكتات جن يخيد كم تحت جمر من أبلع علي نادي يبي يزخزله قليل يكون تصقم عينك على صبك عزلنا نخلن ليه عيبلنا نفتم سرقة تساتفوا إيو صبوات أمخة تساتفهم بتعمل غير علم صوتي وانا نستي أفتح سرقة جن أنتم مسيهم تعي نحن لهم زلنا قوي صبوا غيركم نحن لهم زلنا ويسكن الرمى من زلنا حق الله أسرار حلد نحن بلزلنا ويس سخر أمخة اللي نخرج على حن قدفه ناول لا نحن كذلنا أو زيك نراد علنا أفتح صبوا زنورة لا صبوا كنا لنا أفتح زبلاش ولا جن أواق أخن كل لنا تقاليسنا زمثلنا ريتها هنا نقال سنا أتنا زل قوام حزنا ينادينا بفلا يا مخته يتهزز التراتر أفتر دعتما وحدي خيدون أو عدا سات نام منكمون نتفلتوا زمثلوا كنتات الله أفتنا يا مخته يعوي قريتها زلوا أفتح أخلون أفتح جنزب وساون ناو سراويت أي بسحان يتم نري أمزل لنا سات أمنا نيم علوم نرو تلويت أمنا نزلنا توم أمر رها بتذكر بس حن زر صحيح مخان أو سراويت كنفلت عند اللينا سفاريكم أو تقرأ زل سفاريكم من اللو صدق كانوا على فل ودي يديزلوا يقول يديزلوا يقول صدق كان يزلوا زي أنت زيجيركم سفاريكم أو تقرأ يدخلون من يلو صدق كانوا على ملص لحظوا ولا مستجبرة خيلهم مثلا أصل زينا ورقيتاتشوا كندي كيلومتر كوين يواجه خمد الله عن حي فلتان النهزي مجوا كندي كيلومتر كوين يواجه خمد الله مس مجوا بنسل زينا ورا أي فلتان مس جنوب بنسل زينا ورا جنوب كندي كيلومتر كوين يواجه سل زينا ورا أي فلتان من الله اسمه ود شبر سل زينا ورا نسو ود شبر كندي كيلومتر كوين يمرح خمد ورا نسي فلتان أوتين داز موت حزبني هنا فوت وزي كتقلم يا ولد استجبر إيه زارو زلهم تنحاسين متي أثر جنوسايد أطفت توحيد سلطة أزازي أنا خطف ني حبس قد فاي ناي كوني سكرتيرات
صحفت بيت حلافي تنحاصين مثل كلن بمنقد زلو تانكا مدفعة ورا على كلها تشكركرتيا درعتها لا تقورص نو حدا ما اخل كترنا عزيزو اقوريس امو اطرني فمو كلها تاريا من قد تግራይ برخاتات تግራይ بجدانو تقارلتي استحمشش حاصين مثل صلاي اثر جنوسايد كيركبنا نا تاريا نو حدا ما اخل اكيوم تدبدابي او اخيوانا قريبا تنقف كله حبس قدفاي بتاچو صحيح لي صحف لي مسرات كبغيره بحلاكيو حاصين مثل وريرم دحار شيطو بوجلي غير متى تشيطو سراويت بجت تحجزنا تبعيلو قلنا انا سراويت بجت حجز وعلى نديش ابا نخيلو بسالا قرش حساب شيطمو كديش ابا نبهر دار ما بس قرش حساب كيلو شيطم تغنزب ابي كم ذات هو يفلط انا يفلطن ايتنغرنن كم اول سراويت لا على مرارح اول سراويت كنغرني تصبيت يغبر غريتا نغرن تاوجلي نغر يله بغزاو محضر وزنور ابالات كابينيون استنغرنا نغر يله سلاست حصن على اكيو على شيطو على بي كم ذات هو يفلط كنت نغر يله تاكيو تغنزبون اطفيمو تግራይ كتحتت زحتت نغر كتف سند كو يزي على نايجنا سيدرات ملكت كوي تمعودو خيناتات تسلالفهم سلازري حد تانكي حد برات لبس حد درعتي حد تدراو مكينه زعنوت بيبي تورار انقاس اسكم ناره سلالفهم تاي مسل كم ناره زري سو بخابي زمر عنوتات تخباي زري مكنات ببزعته عنو سلازاتو سلازي ون تناي بعلو ناو كالي لطفو كحدتي سالساي كحدت تمرخت خالي سلاساي منامن شي خمزلو كلنا نفلطو خدون مسلنا امنلو مرو ባህልና ወንስለ ዝغله እቲኦም ግን ወንጀለኛታት ሪካርድ ዲዩ 400 ምርቃት 400 ወንጀለኛታት ማለት ፍሊ ወንጀል ዘሎም ፍሊ አፍት ጽንተትስ ፍሊ ተዋሰው ይፈጽም ፍሊ ዘለ ግፍዒ ታራቀትለት ወንዘ ይኮነ ፍሊ ይገፍ ናይ ግፍዒ ፍሊ ናይ ቀትለ ተፋጽማ ዘሎ ወድ ከም ሰራዊት አዘዝትን ባህልና ዝማረخና የሙን ከም አዘዝት ድማ ዝምልከተና ይምልከቶም ይሞተው ኃይሉ አይተነገረና ማን ሰይድዎም ተባሂሉ حتى ተላዒሊ ወታደራውኩም ማን ሰይድዎም ንምታይ ተሰሪዶ ዳይር እንደ ግዜ ኮዩ ተወሪያ ወረተና ፊስ መጽ ወሪያ ወረምስ መጽ ኮይ حتى ተላዒሉ ሰነደም ኮይ مسندم كلتا نجار يجيرو جنوسايدر كي يحتك حدا جنوسايدر زودلو ناي طرنف تخفته او سراويتو ناي مرحت خفته ونكمل يتغيرو سالساي فصم كحدتي حزون وانجلنيا كي يحتت وانجل تفصم لهم كحدتو وانجل تفصم لنا خنحتت يغيرو يتاچ سالساي كحدتي قالي ገንዘብ ጋውል ቀይን ተመጽጉ እንደዚህ ቢሊዮን ዲ ዘሪ ፊሉ ከመ ይገርኩ አሁን መስሉ ታይነስ እና ከምስሙዑ ወረታት ይወረነ ይሮዲሲ ይጻረ ገዛዕ ተዋይሉ صاري أكلهم تتعشوا جلسة غير أنا يلتطلع كويس كل ما خلاي كوميتي نبار ما خلاي كوميتي أكتي ما خلاي كوميتي كأرما أزاس لعل زلنا سراوي ثم راح أو تأكلنا للمدرة قالوا هنا قط أمل العيلة هنا زرع العيلة هذا بيت حنتنا قال فلتا أو حاوزين وقعت ميرا ما راح تسلا زي ورا أنا محكمة تخون لما راح تنجز حنت جنراتر أو حاوزين نور وقعت جنراتر شديد وكان ودن بيتي درجات توريد تحدي أو زقورنا كل عينات مصراي حاجة لا يسراويت العلوي أوفيسر أكون مسألة أمر لا يرخونا يكلر غير وعلى كلنا مستأكون له أدرش حزي زيلو استزارة وسوي حزي افتكيرو زي أخزارة وشتو نتاي يسمعهم ذنبر أي فلت قال أنت زريفة واحد مسكر ملي أبوك يمنيتات بلين دي صديق أزر له بلينات بلين تصرف أنت لهم سكان يلا سكان إخسان شفر له مسرداتو صحنت له أنا يسألون المجم تسحينه مسيو أوزين تراجف كعا مرة قفت له حزون شفر مس حجازي له نبان كنت أدي بانكون له عملية تقوير وتقعية التقوير لما قبرت له مرة قفت له ما حد مسكر كأم له ونحره كم وين من يحيزون ودم بيتي أنت قلت لك أنا حق المؤمن بالله ينديس قبرني بس أفتي كريتيكال ذهننا نايموت كهوا نايموت حويت كهوا كذي مجمع ورقي فاري سنو لبونا زي جيساتشو كابين جيبو تايزي نايتي ناي كعدت ما قصلتو بحري سيز قبر زل حزي مقارب بيلكا حزب تقرأي كتارات مرح سراوي تقرأي كتارات مرحتهم بقبلكا تمكفالك عبي شل زور ولا بحال مفرس كمس زي أكوذات الأخذ قال يلا هذا وإنجيل كان لها محق يلا نتيق مبر زيل كان لها نعمسكر مورتا عمت نحق يقرأون سخوا نحق يقرأ زبل تزهر لكم قال لي وإنجيلينيا مو إنجيلي زحورك إيه معدنات تلعيله أما أدن من كم زلوا مسمن كوبانيا ناتماشات أره نصهم ما خدمتوا نايسن كوبانيا تسوون كوي أو أصل زلوا نصهم كويهم وتدروا كمان يساري تأجدا إلى 10 جزء وسنة تنحلف حنت نقدر تأجر ذي قال أبز تأكلنا أيه مدرك وتدروا كمان تأجدا تنواتين زلوا ماشين رتات
ተወዘለው ንጻሬ ባልዋና ይፈለጥ ዘጽልም ዘለው ይኮነ ይዘጽልም ዘለው ናይ ባዕሊት አጀንዳ ወይ ድማ ዘይተፈለጠ እንተልዩ ተጻሪው ዲክሌር ይገበር ኣብ ዝኾነ ወታደራዊ ኣዛዚ ኣብቲ ወንጀል ንሱ ተተረኺቡ ዝኾነ ዓይነት ምክልኻል ከይግበር ብጸጋ ክቅበል ክድግፍ ፍትሕ ሞት ይኽንብል እዚ ኮሲና ኢና ከምውሳኔ ወታደራዊ ኮማንድ ደረጃ ዝለቀሉ ባዕሉ ሕዚና ግዚያዊ ምሕዳር ፕሬዚዳንት ሽዑ ምክትል ፕሬዚዳንት ናይ ሰራዊት ትግራይ ላዕለዋይ ኣዛዚ ጀነራል ታደሰ ዝእክብዎ ናይ ወታደራዊ ኮማንድ ኣኼባ ይዛረብ ዘሎ ዝደግሙ ወይ ይዛረብ ዘሎ ሕድ ከማይ ዝበለ ዝደግሙ ጀነራል ታደሰ እውን ዝደግሙ ይዛረብ ዘሎ ዝውሳነ እዚ እናሕለፍና ኢና መፅና ተጎተተ መፅና ሕዚ ሞነለኡ ቤታቸው ይፈልጥ ምስኡ ዘሎ ጉጅለ ይፈልጥ ኣብ ሰፋሪኮም ኣብ ትግራይ ዘሎ ሰፋሪኮም ሞነለኡ ጸድቃን ባዕሉ ይፈልጥ ደይዲ ዘሎ ወይ ጓል ይዲ ዘሎ ወይ ጓል ጸድቃን እያ ዘለዎ ባዕሉ ጸድቃን ይመለሱ እዚኣ እንተ ዘጌርኩም ሰፋሪኮም ኣብ ትግራይ እትኽሉ መን ኢሉ ጸድቃን ባዕሉ ይመለሱ ድሓዙ ወላ መስተገበረ ክኢሎም ፅራይ ይከኣል ፍለጥ ስለዚ ናይት ጽልመት እና ብተና ስራሕ እዮም ሰርሕ ዘሎ ኣሎ ኣይጠፍአን ይጻረለ ክሳብ ሓዘት ናይ ማዕድናት ክውጅ መን በዓል ወርቂ መን ኩባንያታት ኣኪዮም ጽዎም ኣብ ትግራይ ዘሎ ጀነራላት ድዮም ነቶም ኩባንያታት ፀዊዖም ጽዎም ኣብ ትግራይ ዘለው ጀነራላት ድዮም ውዕላ ኣሲሮም ምስም ካብ ደገ ዝመፁ ኩባንያታት ወይስ ጌታቸው እዩ ወይስ መሳርሕቲ እዮም መን ይጋቢዝዎም መን የእትይዎም መን የምሰምዖ ኣሲሩ ትምፅራይ ባዕልኩም መለሰ እዩ ኣብ ከይዶ ኣሎ ሕዚ ውንሱ ብርግፀኝነት ናብ መን ከም ጥምጠም ድማ ይፍለጥ እዩ ሓፂር መፂን ኩሉ ተፃሪዩ ተወዲኡ ኣፋይል ኣሎ ኣድላይ ዝኾነ ግዜ ዲክለር ይግበር ይኸውን ሓፂር ግን እቲ ናይ ባዕሉ ወንጀል ናብ ካሊእ እናደርበ ነቲ ናይ ብተና ስርሑ ንምስላጥ ዝገብሮ ዘሎ ምንቅስቃስ ናይ ክሕደት ወንጀል እዩ ፈፂሙ ስለዚ ዝወዱ ዘይ ንላኣኽቱ ባዕሉ ኣብቲ ዝበልሐ ጫፍ ናይ ትፔለፍ ስራሕ ፈጻሚ ኣባል ካብኡ ከዓ ውድቡ ኣሚኑ ዝለኣኹ ተልእኹ ዝበልዐ ናይ ህዝቢታት ላዕላዊ ስልጣን ዝፀለመ ንሰራዊት ክፀልም ምንም ኣይክበሉ ሰራዊቱ ንኸፍርስ ንኽብትን ምንም ንዑ ኣይኮነ ኦረዲ ወኪል ስለ ዝኾነ ናይ ውክልና ስርሑ ብዝግባእ ክዋፃእ ሞኪሩ ግን ህዝቢ ትግራይ ፅኑዕ እዩ ዝገበሮ ፅኑዕ ቃልሲ ናብ ደጀኑ ከይዱ ኣሎ ናብ ዘዋፍረ ዝነበረ ናብ ደጀኑ ከይዱ ከምታ ካብ ኣትሕጉም ዝረኸብዎ ምስ ረኸቡ ናብ ደጀንና ናብ ሓራ መሬትና ዝበሉ ሓደ ዓይነት ተልእኮ ስለ ዘለዎም ንሱ እውን ናብ ደጀኑ ከይዱ መወዳት ሓቅነት ተዝህሉ እንታይ ዓይነት ድልየት ግልጽ ክነግረኩም ዘዕምጠት ዓማጢትካ ዘእምረር ኣማሪልካ ናብ ወንጀል ስለዝተኣተወ ወንጀልካ ፖለቲካዊ ስልጣን ሒዝካ ብስልጣን ካቢልካ ወንጀልካ ንምክልኻል እዩ ነይሩ ምክትል ፕሬዚደንት እውን ኣየፅገቦት ናይ ሕወሓት ምክትል ኣቦ ወንበር ማለት እዩ ካብ فصلت حديق انتواو لزجار كجارك خب بخلا خبيوكا كوكا استدلي حيل وقعها حصل هذا تجري هنا سراوي الشركة ناي تجري زل على بوليتيكا والدبة تبينه فمكينكا تجزاو من هاي جزاو محدار در حوكا سلطان تدقيمكا بقبلكا تناي جزاو سلطان جزيا نوعها نعمل سلطان تسجاجركا والكون بيجيلون راح حتقمخا مزارفتها وانجل مفاتمتها حكيمكا بسلطان بزحاسك بتر سلطان نمكل خل نتخالق كم زي كل مؤثر جزء حليو خالي ساري حماري هذا تقول له كوسي سلازي نايمان خالي اسم زي اللي خين نبر ناي كحدات ناي تلمت حايلي توعي الجلس تكلي مثلا ጦርነቱ ጀምሮታል ምንም ጥርጥር የለውም ጦርነቱ ጀምሮታል አሁን ምንድነው የምላሽ ጉዳይ ነው ምላሽ የመስጠት ጉዳይ በምን ይመሰረታል የዝግጁነት ጉዳይ ነው አሁን ተዘጋጅተናል የሚል ይሄ ተዘጋጅቻሉ ብሎ ነው አሁን እየተነኮሰ ያለው አንዴ የዝግጁነት መልስ ነው እኔ በቃ ማድረግ ይችላል ብሎ ያደረገው ነው በትግራይ በኩል ዝግጁ ነን ምላሽ ለመስጠት ዝግጁ ነን ካሉ ሪስፖንድ ያደርጋሉ ካላሉ ግን አብይ አህመድ በቀደደላቸው ቦይ መፍሰስ አይፈልጉም ሁለት ተሰውተውናል አምስት ተሰውተውናል 10 ተሰውተውናል ድሮን መጥቶናል ብለው እነሱ ዝም ብሎ ዘው ብለው በአንድ ቀን አንድ ሳምንት ጊዜ ይፈልጋለን ሁለት ሳምንት ጊዜ አንድ ወር ጊዜ ወይ ምን መተኮስ አንፈልግም ብለው ከወሰኑ ካልወሰኑ በስተቀር ጊዜያቸው በራሳቸው ፔስ ካልሄዱ በስተቀር አብይ አህመድ ድሮን ሄዶ በደንብ አድርጎ በራሱ አስጀምሮ ኢኒሺየት አድርጎ የሚያስገባቸው ሊኖር አይችልም ወደ ጦርነት አያስገባቸው ይሄን ያክል ማለት ሚሊተሪ በደንብ አድርጎ ስለሚበጡት ነው አብይ ሀብት የሀገሪቱ ሀብት ባንክና ታንክ ተቆጣጣረው ነው እንጂ ወታደራዊ አዋጭነት አብይ ስለሚችል አይደለም ወይ ብርሃኑ ጁላ ለየት ያለ ምጡቅ የሆነ አምሮ ስላለው አይደለም ወይ ጻድቃን የሆነ አማክረው ስለሆነ አይደለም እኔ ወታደር አይደለሁም ጻድቃንና ከነመግባይ ጋር ግን የሚወዳደር እንትን አይደለም የላቸው አዋጭነት ወይ ወደ ወረዳ ጋር ይተዋወቃሉ እርስ በርሳቸው ይተዋወቃሉ ከ17 ዓመት ጀምሮ ምን ላይ ምን ይሰራ ነበር ምን ኮማንድ ያደርግ ነበር ስለሚተዋወቁ ነው እኔ በዝርዝር ሚዲያ ላይ መናገሩ አዲስ እንደ ስም አጥፋትም ስለሚመስላቸው ነው አንዳንዱ ስለዚህ ብርሃኑ እንደሆነ ብርሃኑ ወይ ይልማ መርዳሳ ያቃል ካላችሁ ይንገራል በተረፈ ግን TDF ምን እንደሚወስን እናያለን
ተቀጥቅጦ በድሮን ተገድሎ መከላከያ ሰራዊት አላማጣ አለ ዛሬ 3 ዓመት ሙሉ ኮማንድ ፖስት ምናምን ተብሎ የተቀመጠ አለ። ኮረምም አለ መከላከያ ሰሜን እንደ ሰሜን ሰነካብኝ ምናምን ብሎ ከጮኸ እናየዋለን። ካደረጉት ማለት ነው ቢያደርጉት እኔ ሪኮመንድ አደርጋለሁ። እኔ ወታደር አይደለም ሚዲያ ላይ ሆኜ የማየው ነው። ሪስፖንድ ማድረግ አለባቸው። ሪስፖንድ ማድረግ አለብን ካሉ ግን የማንንም ህይወት ርካሽ አይደለም። የማንንም ህይወት ነው። እሱ አስቦበት ካልኩሌት አድርጎ ኮስት ቤኔፊት አናሊሲስ ሰርቶ እንደዚህ መዝኖ ነው የወረወራት። እቺ የመጣ ይምጣ ብሎ ቲዲኤፍ ላይ የወረወራት በተኙበት የወረወራት። አሁን ትግራይ ውስጥ ያለው ርዕሰ መስተዳድሩም ወደ ወረደ ብቻ ነው ሴፍ ሊሆን የሚችለው። አሁን ካልፈሩ በስተቀር ወደ ወረደ ቤት ደህና ነው ከተባለ ወደ ወረደ ሊያስጠጋቸው ይገባል ማለት ነው። እሱ አይመቱትም። ወደ ወረደ እኮ ራሱን አሳምኗል እኮ እኔ ትግራይ ሰው ትግራይ አይደለሁም ታርጌት የተደረገ ያለው እኮ እኔ እኮ አይደለሁ እኔ እኮ ኒውትራል ነኝ እኮ ከሆነ ግዑዝ ከማርስ ነው የመጣሁት ነኝ ለማዳን አርሳራቂ ሆኜ ትግራይና ፌደራል ለማስታረቅ እኮ የመጣው የተቀመጥኩ ሰው ነኝ ብሎ ራሱን አሳምኗል። ችግር አይደለም፣ ቀላል እኮ አይደለም ይሄ ለማሳመን። የተፈለገ ያለው እኮ ጀነራል ገሌ ነው፣ የተፈለገ ያለው እኮ ደብረጽዮን ነው፣ ይሄ ወያኔ ምናምን የተባለ ያለው እኮ እኔ የለሁበትም እኮ እኔ እኮ ወያኔ አይደለሁም ብሎ ራሱ አሳምነው ሊሆን ይችላል። የሆነች ይሄ ብላ የመጨረሻ የወሰነ ጊዜ ግን ይሄ ሰውዬ ዜሮ እንደሚሆን እኔ አልጠራጠርም። ዜሮ ግለሰብ ነው። ቁጣ ነው የሚባለው አላዳ ነውማ። በጽሁፍ ምናምን አይደል መግለጫ የሚሰጠው። ይሄ ከዚህ በላይ በድሮ የፕሪቶሪያ ሰላም ስምምነት መሰረት አድርገን የሾምከኝ ምን ልታደርግ ነው ድሮን የተኮስከው ብሎ ቀጥታ ስርጭት ሚዲያ ጠርቶ መግለጫ መስጠት ነበረበት። ወደ ወረደ ሚዲያ ጠርቶ ምን እስኪሆን ድረስ የማን ጎፈሬ እያበጠረ ነው የሚውለው? ዛሬ ምንድነው የሚውለው? ስራ ኃላፊነት ምንድነው ነው? ፌደራል መንግስት በድሮን ሰራዊት መታ ሲቪሎች ገደለ ሲባል ምን ኃላፊነት አለበት? ከዚህ በላይ ወደ ወረደ የለበትም። አንፎርቹኔትሊ ግን ያው ችግር የለበትም። እሱ አይበርደው አይሞቀው የነዚህ መስዋዕትነት በድሮን ተመታው ምናምን ችግር የለበትም ለሱ። ኃላፊነት ግን ሪዛን አድርጎ ወይ መሄድ ነው። ሽምባርከ ሱታ ታታትልትና ናይ ሎም መደብና ዝመስል ነርስ ቃጣን ጋነ ብለለኹም ሰናይ ጻንሕት ይጎራሉ